اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمٰن الرحيم مان آهيان محمد سليمان آريجو اڄ 10 جولاء 2025 جو ڏينهن آهي اڄ اسان جو موضوع آهي غلاب حسين چانڊيي صاحب جن جي نسل جو شجرو پاڻ نوابشاهه کان لڏي اچي ڳوٺ خير محمد آريجا ۾ رهائش پذير ٿيا. غلام حسين کي ٽي پٽ آهن، آدم، نياز حسين، رجب علي. آدم کي ٻه پٽ آهن، عبدالمجيد، پنهل علي. عبدالمجيد کي هڪ پٽ آهي، آدم عرف ممتاز علي. نياز حسين کي ٻه پٽ آهن، پپن، پنهل. رجب علي کي ٽي پٽ آهن، صدام حسين، فدا حسين، غلاب حسين عرف ڏاڏو. جزاڪ الله.